کیا ناں تساں نا؟ ماڑا ناں پرویز۔ پرویز ناں ہے؟ جی۔ تے اے رٹھوے وچ اچھنا سی اے علاقہ؟ جی ہاں۔ اے میٹاں نا موڑ آ۔ میٹاں نا موڑ آ۔ جی ہاں۔ تے اے قبراں تے بہوں پرانیاں نے، اے اگے میں تکن لگیا سا اتھے 1963 نی وفات ہے اس قبرے پر۔ اے دربار ہے نا۔ اے دربار ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے کیا ناں انہاں، کیڑے بزرگ ہونے سن؟ اے اساں نا گراں سی نا اے پار۔ اچھا، اے جتھوں اے پل جتھوں جانا پیا؟ جی ہاں۔ اچھا۔ اے اگے دروگیاں نا موڑا سی سارا۔ اے کیا ناں سی؟ دروگیاں نا موڑا۔ دوواں سائیڈاں پر سریا جڑا ہے او بنن لگے ہوئے نے اور کافی زیادہ جڑا کم ہے نا سریے نا او ہوئی چکیا ہوا ہے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ جڑی ہے او میں تساں نال ڈیلی شیئر کرنا واں اور ایوری ڈے تساں کی اس نی جناب اپڈیٹ ملنی رہنی ہے کہ اج کیا کم ہوئی رہیا ہے، کل کیا کم ہوئی رہیا، کیونکہ کافی زیادہ بندے جڑے نا او اس نے اپر بہت زیادہ فوکس کرنے کہ ڈیلی روٹین ہی تکیے کہ کیا کم، کل کیا ہویا سی اور اج کیا ہویا ہوا ہے۔ اور فی الحال، جس طرح کہ میں تساں دسیا سی کہ جڑا لوہے نا کم ہے نا، او سٹیپاں چ ہون لگیا ہوا ہے۔ اور پہلے اس نی بیس نے جڑے سٹیپ نے او مکمل کیتے نے، پھر سائیڈاں پر، اور ہن جڑا نا بالکل ٹاپ پر جڑا نا سریے نا کم ہون لگیا۔ اور اس اے تکنے پے اساں دربار نے بالکل ہن کول پہنچی آئے ہاں۔ جس طرح کہ جڑے بزرگ ملے نے، انہاں وی دسیا ہوا جی کہ اے دربار ہے اور اس جگہ نا جڑا ناں سی نا، او جناب میٹاں نا موڑا۔ اے جناب، جڑے اتھا بزرگ سن، اے لکھیا نے دربار عالیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان دے نال۔ تساں تکنے ہوسو کہ جگہ جڑی ہے نا اج بڑی تبدیل ہوئی ہوئی ہے، لیکن بیک گراؤنڈ اس دی جڑا نا اپنا پروجیکٹ جڑا او نظر اچھنا ہوسی۔ بالکل جناب، رٹھوا ہریام برج وی تساں کی بیک گراؤنڈ وچ نظر آئی رہیا ہے۔ اور اس نے بالکل کول ہی جناب ایک دربار ہے اور اتھا قبرستان ہے کافی پرانا، اور رٹھوا گراں ہونا سی اتھا، اور اس نے چ میٹاں نا موڑا جڑا نا، اس ناں تو اے جگہ جڑی ہے نا مشہور سی۔ اگر کوئی پرانے بندے کوئی تکن لگے ہوئے، کیاں کہ اے جڑا قبرستان ہے نا، اس نے بارے چ اے پتہ لگا کہ کم تو کم ہی 70، 80 سال پرانا قبرستان ہے، اور 1963 اور 70 اراؤنڈ تو جناب اتھا قبراں بننیاں سٹارٹ ہوئیاں سن۔ کافی بڑا قبرستان ہے۔ سارا تساں کی جناب ویو کراساں اتھوں۔ رٹھوا محمد علی جڑا ہے ہن نواں گراں بنی گیا ہے، لیکن اے پرانا رٹھوا ہونا سی۔ تے اس تو بعد پانیاں نی کیا صورت حال ہے جناب، او وی تساں کی دساں۔ جس طرح کہ پتہ تساں کی کہ پانیاں نے لیول جڑا ہے او اپ ہوئی رہیا ہے، اور اس نے چ اے سارا قبرستان جڑا نا بالکل ڈبنے آلا ہے۔ کافی جڑا اے قبراں جڑیاں او پانیاں نے اندر وی آئی گئیاں، اور بالکل نال پانی ہن کچھ جگہ پر پہنچی آیا ہے۔ اور اے سارا جناب تساں کی ویو کراساں۔ اس تو بعد جناب اپنے پروجیکٹ نی جناب اپڈیٹ تساں کی دیساں، اور پھر جناب اتھوں تساں کی لئی کے جلساں۔ اس تو تھوڑا جہا اگے بن آلی روڈ پر جناب ایک ہور مسجد ہے چھوٹی، لاسٹ ولاگ ایک اتھا میں بنایا سی ابراہیم بھائی نال۔ تے او جناب جگہ وی تساں کی دساں، اتھا وی جناب جڑی مسجد ہے نا، اس نے اندر وی پانی آئی گیا ہوا ہے۔ اس طرح جو جو جڑا نا لیول اپ ہوئی رہیا ہوا ہے، جو جو جناب جڑیاں سیکنڈ اپ ریزنگ جڑی ہوئی سی نا، اس نے اندر جڑیاں جگہ خالی ہوئیاں سن، او بالکل پانیاں نے اندر آئی رہیاں۔ اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی جناب ساری اپڈیٹ دینے آں پانیاں نے حوالے نال وی، پروجیکٹ نی وی، اور جناب اس تاریخی قبرستان نی وی۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ ہاں جی، تساں تکن لگے ہو ویو منگلا ڈیم نا، اور سامنے تساں تکن لگے ہو رٹھوا ہریام برج۔ موسم اج بڑا زبردست ہے، بہت صاف موسم ہے، اور ہوا جڑی ہے نا، او وی چلن لگی ہے ٹھنڈی ٹھنڈی۔ اے تکنے پے ہو جناب تساں ورکنگ سائٹ۔ دوواں سائیڈاں پر سریا جڑا ہے او بنن لگے ہوئے نے اور کافی زیادہ جڑا کم ہے نا سریے نا او ہوئی چکیا ہوا ہے۔ اور انشاءاللہ کچھ دناں تک جڑا ہے او اس نے اندر کنکریٹ پروسیس بھی ہوسی شٹرنگ تو بعد۔ فی الحال تساں تکن لگے ہو نا، ہن آخری دو حصے جڑے نے انہاں نے اوپر جڑا نا بالکل روڈ نے برابر جڑا نا او سریا کر چھوڑیا ہوا ہے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ جڑی ہے او میں تساں نال ڈیلی شیئر کرنا واں، اور ایوری ڈے تساں کی اس نی جناب اپڈیٹ ملنی رہنی ہے کہ اج کیا کم ہوئی رہیا ہے، کل کیا کم ہوئی رہیا، کیونکہ کافی زیادہ بندے جڑے نا او اس نے اپر بہت زیادہ فوکس کرنے کہ ڈیلی روٹین وچ تکیے کہ کیا کم، کل کیا ہویا سی اور اج کیا ہویا ہوا ہے۔ اور فی الحال جس طرح کہ میں تساں دسیا سی کہ جڑا لوہے نا کم ہے نا، او سٹیپاں چ ہون لگیا ہوا ہے۔ اور پہلے اس نی بیس نے جڑے سٹیپ نے او مکمل کیتے نے، پھر سائیڈاں پر، اور ہن جڑا نا بالکل ٹاپ پر جڑا نا سریے نا کم ہون لگیا۔ اور اسے طرح جڑا نا سٹارٹنگ وچوں، جتھوں اے جڑا پل بنتے ہیں نا جتھے تک، اس کی جڑا نا اگلے حصے نال کنیکٹ کرسن، اور اس سائیڈ پر بھی جڑا نا پاٹ بیرنگ انسٹال ہوسن دو، او بھی انشاءاللہ تساں کی دساں۔ باقی اے ہے کہ تساں کی پانیاں نا لیول اگر دساں نا تاں 1221 اپر پانیاں نا لیول جڑا ہے او جانے لگا ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی سٹارٹنگ وچ میں اس نی اپڈیٹ دتی ہے۔ باقی جس طرح کہ میں تساں کی ولاگ نے سٹارٹ ہی دسیا ہوا ہے کہ جڑیاں جگہ جڑیاں نا بالکل پانی جتھے اینڈ پر آئی گیا ہوا ہے، اور کافی زیادہ جڑے جگہ نا جڑیاں قبرستان وغیرہ، مسجداں وغیرہ اور دربار وغیرہ جڑیاں او ڈبن لگیاں، او میں تساں کی اج نے ولاگ ہی دساں۔ اور اس وقت میں کھلتیا واں، اے جڑا سامنے تساں ایریا تکن لگے ہو نا، اے رٹھوا محمد علی ہونا سی اس جگہ چ۔ اور سامنے تساں کی قبرستان نظر آئی رہیا ہے اس سائیڈ بھی، اور تقریباً اتھے نا ترے چار جگہ پر کافی بڑے قبرستان ہیں۔ جیسے ہی تساں رٹھوا ہریام برج آلی سائیڈ پر انٹر ہونے ہو نا، تے سامنے جناب اے سارے سپاٹ ہن۔ اور اچھا، ہن میں تساں کی لئی کے جلنا واں قبرستان نے کول، اور تساں کی جناب ادھروں دسنے آں کہ کتنا پرانا قبرستان ہے اور پانی جڑا ہے او کتنا قبرستان نے کول پہنچی آیا ہوا ہے۔ اور پھر جناب تساں کی لے کے جلساں اگلے سپاٹ پر، اور او جگہ بھی تساں کی پہلے دسی سی، اور اج جناب تساں کی اس جگہ ہی دساں کہ مسجد جڑی ہے نا، او پانیاں نے اندر ڈبن لگی ہے، او بھی جناب تساں کی ویو دساں۔ اس جگہ پروں جڑا نا قبرستان سٹارٹ ہوئی جانا ہے، اور اس سامنے جڑی تساں کی دربار نظر آئی رہی ہے نا، یہ دربار میں تساں کی ٹاپ اپروں بھی اکثر دسی ہے، اور بیس والی سائیڈ اپروں بھی، لیکن کول جڑا نا اج میں فرسٹ ٹائم اس سائیڈ پر آیا ہاں۔ پانی تساں تکن لگے ہونا کہ اس جگہ پر پہنچی آیا ہوا ہے، اور تھوڑا ہی وقفہ رہی گیا ہوا ہے دربار تک پانی پہنچنے کی۔ کافی پرانا قبرستان ہے، اور اتھے جڑے تاریخ وفات میں تکیا نا، او مثلاً 1970، 1970 تو لئی کے نا، تے اس تو پہلے نیاں بھی کچھ قبراں اتھے موجود ہیں۔ کچھ قبراں جڑیاں نا اتھے قبرستان وچ او بہت زیادہ پرانیاں ہیں۔ تساں اس قبر کی تکی کے اندازہ کر سکنے، اس نے پر کوئی نشان وغیرہ کوئی نہیں۔ اسے طرح یہ قبر ہے، او سامنے قبر ہے۔ یہ جتنیاں قبراں نا، انہاں نے بالکل نشانات نا جڑے او ختم ہوئے ہوئے۔ کچھ قبراں نی حالت جڑی ہے نا اتھے بہت زیادہ خراب ہوئی ہے۔ یہ تکی سکنے ہو، یہ قبر بھی اپروں بالکل بیٹھی ہوئی ہے، یہ قبر بھی اپنی جگہ اپروں بالکل ہلی گئی ہے، یہ تو بالکل ہی تباہ ہوئی گئی ہے۔ یہ تکنے پے ہو کیا کہ پانیاں نے اندر ڈبی رہنی ہیں اور کیئر وغیرہ اگر نہ ہوئے یا کوئی اچھنے والا نہ ہوئے تکنے والا، تو پھر جڑا نا یہ حالت ہونی ہے۔ تے تکنے پے یہ لی بھی، یہ حصہ نا جڑا، یہ زیادہ پرانا وا۔ اے ہن تکو تساں کچھ بندیاں جڑا وا انہیں پکیاں کیتا وا۔ اے تکو۔ اس قبرا نے اپر جڑی ڈیٹ لکھی ہے نا، 1963 ہے تکو۔ 8 جون 1963۔ سو اتھوں اندازہ لائی سکنے ہو کہ کتنا پرانا قبرستان ہے۔ اس تو پہلے جیڑیاں او سامنے آلیاں قبراں نا، انہاں نے اپر میں کتبے پڑھے سن، لیکن ہے کہ جیڑیاں اے قبراں نا سپیشلی اے بہت زیادہ پرانیاں ن۔ جیڑیاں او بالکل جنہاں نے نشانات ہی کونی، اے تاں لگنا وے کہ جس لے قیام پاکستان تو بعد لگنا اے قبرستان جیڑا نا اتھا بنی گیا سی۔ اور پھر اج تک جناب نا اے سارا ایریا جیڑا وے، اے قبرستان سا مختص ہے۔ اس سائیڈ اپر وی تساں تکن لگے ہو، کافی زیادہ قبراں ن۔ ٹھیک ہے، اے سامنے جیڑا میں دربار تساں کی دسنا رہیا، مزار بنتے ہوئے، اس نے اپر بنتے ہوئے پورا جناب سسٹم۔ اور ادھروں جناب اے سامنے وی کافی وی بڑا قبرستان ہے، اس طرح ادھر وی اور اس طرح ادھر وی۔ اے ایریا وے رٹھوعہ محمد علی، پرانا رٹھوعہ۔ ہن تاں جیڑا رٹھوعہ ہے او اس بننے تو پرلی سائیڈ، لیکن اس سائیڈ اپر نا جیڑا اے پرانیاں اتھا علاقہ ہونا سی۔ اے بابا ہور آئے جناب بکریاں تے منجھاں شنجھاں لئی کے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ جی۔ صحت ٹھیک ہے؟ جی۔ کیا ناں تساں نا؟ ماڑا نام پرویز۔ پرویز ناں ہے؟ جی۔ تے اے رٹھوعے وچ اچھنا سی اے علاقہ؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ تے اے اس ناں کیا دسیا سو اس ناں؟ اے میٹاں نا موڑا۔ میٹاں نا موڑا۔ جی ہاں۔ تے اے قبراں تے بہوں پرانیاں نے، اے اگے میں تکن لگیا سا اتھے 1963 نی وفات ہے اس قبرا پر لکھی ہوئی۔ جی ہاں۔ اے بہوں پرانیاں قبراں نے۔ آہو۔ تے اے اگے اے دربار ہے نا۔ اے دربار ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے کیا ناں انہاں، کیڑے بزرگ ہونے سن اتھے؟ اے ہن پتہ نہیں کیڑے ہونے سن۔ اچھا۔ اے بہوں بڑا ایریا وے قبرستان نا ویسے، اے سارا ایریا جیڑا وے۔ ہاں۔ اے مختلف جگہاں پر کیاں قبراں بنتیاں، کٹھیاں کیاں نہیں بنتیاں؟ میں کٹھیاں نہیں نے بنائیاں، بکھو بکھ بنائیاں۔ ہاں۔ اے اساں نا گراں سی نا اے پار۔ اچھا، اے جتھوں اے پل جتھوں جانا پیا؟ جی ہاں۔ اچھا۔ اے اگے دروگیاں نا موڑا سی سارا۔ اے کیا ناں سی؟ دروگیاں نا موڑا۔ دروگیاں نا موڑا۔ جی، بڑی مہربانی۔ تے اے کیا جلے ہو چارنے واسطے؟ نہ، اج آئے بکریاں منجھاں۔ بڑی مہربانی، مہربانی۔ اے تکنے پے اساں دربار نے بالکل ہن کول پہنچی آئے ہاں۔ جس طرح اگے جیڑے بزرگ ملے نے، انہاں وی دسیا ہوا جی کہ اے دربار ہے اور اس جگہ نا جیڑا ناں سی نا، او جناب میٹاں نا موڑا، رٹھوعہ محمد علی اور میٹاں نا موڑا۔ دروگا گراں وی دسیا ہوا ہے، تک انہیں کتنی وی جناب انفارمیشن ملی ہے۔ اے جناب جیڑے اتھے بزرگ سن، اے لکھیا نے دربار عالیہ بابا پیر سید صاحب رحمت اللہ، رٹھوعہ مہرو موڑا دروگیاں۔ اس سائیڈ اپر بھی جناب لگیا ہوا بورڈ ہے، تکنے پیو۔ جیڑا بابا ہور دسنے نا جی، ارشد بنائی ہے، لکھیا زیر نگرانی محمد ارشد ولد حاجی فتح محمد شہید۔ اے 1997 چ اے جناب تیار کیتی سی، لیکن پھر اس تو بعد جیڑا دوبارہ اپریزنگ ہوئی ہے، تے اس نے پھر اے پانیاں چ آئی گئی ہے۔ اے سارا ایریا جیڑا نا، اے سب قبرستان ہے۔ اتھے نی ساری اپڈیٹ جیڑی ہے او تساں نال شیئر کیتی ہے۔ اچھا، ہن اساں کی لے کے جلنا وا اگلے سپاٹ پر، اور اساں کی دسنے آں جناب مسجد اور اس سائیڈ اپروں پانیاں نا ویو وی۔ جی جناب، ہن میں آئی گیا واں ڈمرال۔ پہلے اساں کی ویو دسیا سی رٹھوعہ، اور سامنے اساں تکن لگے ڈمرالا مسجد۔ تقریباً 2 ہفتے پہلے ولاگ بنایا سی اتھے، اور اساں کی دسیا سی کہ پانی جیڑا نا اس مسجد نے کول پہنچنے آلا، اور اس مسجد کی میں اندروں وی تساں کی دسیا سی، اور اس نے نال جیڑا قبرستان ہے، او وی تساں کی دسیا سی۔ اور اج جناب تکو ہاں پانی کتھا تکر پہنچی آیا اس مسجد نے۔ چواں پاسوں جیڑا نا اے مسجد ڈبی گئی ہے۔ پرانا ڈمرال گراں سی۔ نال بالکل جڑیا جڑا نا قبرستان وی ہے سی، اور او وی سارا پانی نے اندر آئی گیا ہوا ہے، اور پوری مسجد نے اندر پانی آئی گیا، اور تکی سکنے ہو کہ کافی زیادہ اگے پانی ادھروں آئی گیا۔ کافی زیادہ دوستاں نے میسج وی آئے سن، کچھ بندیاں جناب شکریہ وی ادا کیتا سی کہ جس طرح ساڑے گراں نی جڑی ہے نا، سابقہ گراں جڑا ساڑا، اس نی اساں ویڈیو بنائی ہے۔ تے موسٹ ویلکم جناب۔ تے سارا کچھ جناب تساں واسطے ہی کری نا میں، اور کوشش ہونی ہے کہ اچھی تو اچھی ویڈیو، اور تساں ویڈیو کی لائک کرنے ہو، اس کے اوپر کمنٹ کرنے ہو، یہ سارا تساں نا پیار ہے، اور یہ مجبور کرنا ہے کہ مزید جڑا نا اچھی تو اچھی ویڈیو جڑی ہے تساں نے سامنے آنا، اور تاکہ تساں کی وہ پسند اچھے۔ یہ سارا ویو اساں تکیا ہوا جناب جمرال گراں نی مسجد، اور اسپیشلی جناب اتھا وی اج اچھنا سی۔ پہلے جناب اساں کی رٹھوا گراں نا ویو دسیا ہوا ہے، جتھوں پل شروع ہوئی رہیا نا، اس نے اپوزٹ سائیڈ وہ ایریا ہے۔ اور اتھوں تکو ہاں جناب پروجیکٹ اپنا تکو نا۔ جڑا سریے نا کم ہوئی رہیا، تساں کی اتھوں واضح نظر اچھنا ہوسی کہ دوواں سائیڈاں پر نا بالکل پلاں نے برابر تک جڑا نا وہ جالا بنی گیا ہوا ہے۔ اور جس لے جالا جڑا ہے وہ مکمل ہوئی جاسی تو پھر جناب اس کی شٹرنگ شروع ہوئی جاسی اور پھر اس نے اندر کنکریٹ پیسی تے سارا پروجیکٹ جڑا نا یہ مکمل ہوئی جاسی۔ یہ سی اج نی تازہ ترین اپڈیٹ جناب منگلا ڈیم نی۔ اور پلے نی کیا صورتحال ہے جناب، وہ بھی تساں نال شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی جناب اج نا ولاگ جڑا نا وہ پسند آیا ہوسی۔ انشاءاللہ اچھنے آلے ولاگ اچ تساں کی مزید کچھ جگہ نے جناب ویو دساں۔ اسے طرح جڑیاں جگہ جڑیاں نے ڈبن لگیاں، پانی جڑا وے او 1242 نے طرف جائی رہیا وے، او 1220 جڑا وے او کراس کری گیا۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ تساں لازمی کمنٹ کری کے بانا وے۔ تساں سارے نے پیار نال، تساں نی محبت نال، تساں نی سپورٹ نال بہت بہت شکریہ کہ تساں اتنی دلچسپی نال ماڑا ولاگ تکنے ہو اور اپنا پیار جڑا وے او کمنٹ نے ذریعے دینے ہو۔ تے اسے نال اج نے ولاگ چوں اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔